بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے اپنا یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ہے ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو۔ جیسا کہ اساں اج ایک دفعہ پھر موجود ہاں ڈڈیال بلوٹا منڈی وچ۔ تساں تکی سکنے اج ماشاءاللہ کافی گہما گہمی ہے اور کافی زیادہ جانور اتھے تکنے نظر آئے، کیونکہ اساں کل آئے سے اتھے منڈی نا وزٹ کیتا سا، او ویڈیو اپلوڈ کیتی سی کل، تے کوئی بندے بھی کون سن اور جانور بھی اتنے کون سے۔ اج دا ماشاءاللہ تساں تکی سکنے ہو بندیاں نی بھی ماشاءاللہ اگے پچھے کتنی زیادہ تعداد وچ اور کتنے کتنے خوبصورت اس سائیڈ تساں جانور نظر اچھنے۔ اس سائیڈ پر تساں کیمرہ ماری تے بھی دسو کہ ماشاءاللہ کافی زیادہ تعداد وچ بندے بھی ہے اور کافی زیادہ مطلب اگے پچھے جانور جڑے بندے خریدنے پے۔ اور اج چلنے آں تساں کی، کل تے اساں کافی دوستاں نے انٹرویو بھی گھندے سے اور عوام کولوں بھی پچھیا سا، وپاری حضرات جڑے سے انہاں کولوں بھی اساں پتہ کیتا سا کہ کیا کوئی سچویشن ہے۔ اج تساں کی خالی جانور دسنے آں اور انہاں جانوراں نے متعلق جڑے کوئی ریٹ ہے، او تساں کی اج اس ویڈیو نے اندر ملی جاسن۔ ماشاءاللہ اج اتھے اتنے اتنے پیارے خوبصورت خوبصورت جانور ہے، جنہاں چ داند آئی جانے، بکرے، دمبے، ماشاءاللہ بڑے بڑے پیارے، اور اتھے اونٹ، ساہیوالی، ہر نسل نے اتھے دیسی جانور موجود ہے۔ اج چلنے آں اگے تے تساں کی سارا اتھے منڈی نے خوبصورت جڑے منظر دسنے آں۔ ویڈیو کی لاسٹ تک ضرور تکیا، تساں کی سارا کچھ ویڈیو نے اندر ملی جاسی۔ ہاں جی ناظرین، اساں نال موجود ہے اساں نے علاقے نے بھائی کامران بھائی، انہاں کول پچھنے آں، ماشاءاللہ انہاں نا بڑا خوبصورت جانور آ، پچھنے آں کہ اس نا کیا کوئی مل ریٹ ہے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ اچھا بھائی، کیا ریٹ ہے اس نا؟ جناب، اس نا 4.5 لاکھ روپیہ مانگ۔ 4.5 لاکھ، ماشاءاللہ، کافی خوبصورت جانور ہے۔ تے کتنے عرصہ رکھیا تساں ہوئی گیا؟ جناب، اساں 2 سال اس کی رکھیا، دوڑانے رہے ہاں۔ چار دفعہ دبایا، 2 نمبر ہے اس نے۔ اچھا۔ اور کیا کچھ اس کی خوراک دینے ہو تساں؟ خوراک جناب، اس نا 5 کلو دودھ دا، دلاوا، چلور، آٹا، پو۔ اچھا، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے کتنے ایک داند تساں بیچے؟ کچھ 15، 16 بیچے جناب۔ اچھا، 15، 16۔ تے رہی کتنے گئے ماشاءاللہ؟ رہی یا دو گئے بڑے۔ دو رہی گئے۔ دوسرا کیڑا آ؟ ایک اور آ۔ اس سائیڈ پر مارسو کیمرہ، ماشاءاللہ، وہ بھی کافی بڑا جانور آ۔ اس نا کیا ریٹ ہے؟ اس نا 3.5 لاکھ۔ 3.5 لاکھ۔ تے وزن اس نا زیادہ ہے، اس نا زیادہ ہے؟ اس نا وزن زیادہ ہے۔ اچھا، اے خوبصورتی نا پیسے؟ ہاں، اے خوبصورتی نا پیسے۔ اچھا، اچھا، تے ماشاءاللہ، ویسے جڑے تساں اگے جڑے 16 جانور بیچے، انہاں چوں سب سے بڑی قیمت والا کتنے بیچیا نے؟ جناب، 1,70,000 نا۔ 1,70,000 نا۔ تے انہاں چوں کوئی ریٹ کسا لایا کوئی نہیں، کوئی بندے آئے کوئی نہیں؟ اس داندا نا 2 لاکھ لگا، اس داندا نا 2.20 لگا۔ اچھا، 2.20، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے واقعی تساں منڈی وچ اج آئے ہو یا کل ابھی آئے سو؟ نہ، نہ، اج ہی آئے۔ اج آئے ہو۔ تے کیا کچھ سمجھنے ہو کہ منڈی نے کیا کوئی سچویشن ہے، ٹھیک ہے کہ نہیں ٹھیک؟ جناب، منڈی نی کوئی صورت حال نہیں۔ اچھا۔ گاہک جیڑا اچھنا، او سوچنا کہ اے 4 لاکھ منگنے، 1.5 لاکھ نا دئی اوڑسن۔ اچھا، اچھا۔ تے انہاں کی نہیں پتا کہ بندیاں کتنی محنت کیتی ہونی، 1.5 نے کس لے دینا اس لے۔ ہاں، بالکل جی ناظرین، تساں خیالات سنتے تے ہن چلنے آں اگے وی تساں ہور دسنے آں۔ چینج بھی کر کوئی سٹائل، چینج کرنا، تھوڑا تیز کر۔ ساڑی وی کہ چیئرمین نے جان چھڑائی جائے۔ چلو، تساں ایڈی اور گوشت وال کھوالی ہو تو ہو گیا۔ ریٹ تھوڑے مناسب کری اوڑو، پھر بکی جاسو۔ ریٹ گھٹائی اوڑساں، کوئی مسئلہ۔ ریٹ ہمارا بھرا کو کھڑا تے دھیان۔ اچھا۔ اچھا، صحیح، صحیح۔ گاہک ہی کونی لگنا؟ یہ دوا تریا دھیاڑا ملو کونی کوئی گاہک لگنا پیا۔ پہلوں تے چیئرمین ہوراں بچے ٹھیک بیچے، مہینے نے اندر بیچے نے 39 بچے۔ 39 بچے۔ ہاں، تے ہن جیڑا 11 بچے، تریا چوتھا دھیاڑا ایک بچہ بھی نہیں بکنا پیا۔ اے منافع چ ہوسن نا سر؟ منافع چ ہی ہے، پھر بھی چیئرمین ہوراں نے جائز ملے پر ہی دئی۔ گھر کتھا بنن ہونے سال۔ چلو اگے کی کیشی کی بھی تے چلسن نا، اگر بالفرض بچی، چلو کچھ نہ کوئی تے نکلی جاسی۔ کچھ نہ کوئی نکلی جاسی، کوشش بھرپور ہے۔ قربانی جیڑا ثواب ہے، اتھا نہیں ڈیڈھ بھرنے کی، جیڑا ڈیڈھ کچھ بھرنا۔ باقی جناب ڈڈیال تو موجود ہے نا حمزہ گجر صاحب، اگر بالفرض قربانی تو بعد بھی کسے کی گھینے نا جانور چاہینا ہوئے تو وہ بھی تعاون کری سکنے، کیونکہ انہاں کول جانور موجود ہیں نا، کوشش تے کرسن کوئی دئی جاسن، لیکن جیڑا اکڑا دکڑا بچہ ہو، ٹیکے واسطے بھی وہ دئی اوڑسن۔ بہت شکریہ جناب، بہت مہربانی۔ ہاں جی ناظرین، تساں تکی سکنے ہو اس وقت منڈی وچ کافی زیادہ رش پینا جانا، اور اس وقت گڈیاں نا وی روڈ پر کافی زیادہ رش آ، اور تکی سکنے ہو کافی تعداد وچ اج بندے اچھنے پے، اور کچھ جانور خریدنے، کچھ بس مل پچھنے اور چلے جانے، کیونکہ کافی زیادہ ہے، اج بھی ریٹ جیڑے وہ کافی زیادہ ہے، اور وپاری حضرات بھی پریشان ہیں اور گھننے والے بندے بھی پریشان ہیں کہ آیا اتنے زیادہ ریٹ، اور وپاری حضرات بھی یہ آخنے کہ مہنگائی اتنی زیادہ ہی ہے، اتنی زیادہ ہی ہے، جس نی وجہ سوں ریٹ تاں زیادہ ہے۔ اور تساں تکی سکنے اس وقت روڈ پر کافی زیادہ رش پیا ہوا۔ منڈی نے حالات واقعہ تساں تکنے پیو کہ تھوڑے تھوڑے وقفے سوں بعد عوام زیادہ ہونی جانی ہے، اور شام تک انشاءاللہ، انشاءاللہ کافی سارے بندے نے جیڑے جانور ہے وہ بکی بھی جاسن۔ اور اس سائیڈ پر ہی ماشاءاللہ کافی کافی خوبصورت جیڑے داند تساں نظر اچھنے ہوسن، فتح جنگی نسل والے۔ اور اس سائیڈ پر ایک اونٹ بھی آ، میں پرلی سائیڈ پر چلنا، تساں کی پورا دسنا ہے کیونکہ اگے بورڈ آئی جانا آ۔ اور اس نی قیمت جیڑی ہے 3 لاکھ 20 ہزار روپیہ اج منگنے پے۔ تکی سکنے ہو، کافی تگڑا اونٹ آ۔ اور اج جیڑا اس نا ریٹ منگنے پے، او 3 لاکھ 20 ہزار روپیہ۔ 4 کلو بکرا اس نے روپیے لگے۔ ہاں جی ناظرین، اساں منڈی نا وزٹ کیتا ہے۔ تساں کی اج جیڑا تساں نا کلا نا نورا سا کہ تساں ویڈیو جانوراں نی گھٹ بنائی ہے، تے اج او تساں کی ساری دسی ہے۔ اور اج اساں نال بڑی خوش قسمتی ہے کہ اساں نال اج موجود ہے ادیب بھائی اور ادریس بھائی، ادریس بھائی اور اس تو بعد کامران بھائی۔ اور کامران بھائی تے ادیب بھائی نال تے پہلے ملاقات ہوئی چکی ہے، اور ادریس بھائی نال فرسٹ ٹائم ملاقات ہوئی ہے۔ بڑی خوشی ہے اساں کی۔ اے وی آئے سے، انہاں وی ویڈیو بنائیاں۔ اور اج پچھنے آں، کیونکہ ادیب بھائی اور ادریس بھائی کافی انہاں ورک کیتا ہے منڈی وچ، اج بندیاں کولوں انٹرویو کیندا، پچھنے آں کہ اج نی کیا کوئی سچویشن ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب عتیق بھائی۔ ماشاءاللہ جی عتیق بھائی، تساں بڑے خوبصورت اور احسن انداز وچ کم کری رہے ہو اور عوام الناس کی کافی مصروف رکھیا نے۔ تساں نی ویڈیو کافی زیادہ پسند کیتیاں جائی رہیاں اور ماشاءاللہ ویڈیو تساں منڈی نی وی کل پیش کیتی ہے۔ اور منڈی نا ساڑا وزٹ کیا تساں باں جناب، اگر کسٹمر کول جانے آں تو بیپاری نا شکوہ کرنا نظر اچھنا آ، اور بیپاری کول جانے آں تو آنے کسٹمر جناب چسکے لانا آ۔ اچھا۔ جی ہاں۔ ریٹ ماشاءاللہ کافی ہائی ریٹ ہیں، کافی زیادہ ہے۔ کیونکہ جلے بیپاریاں کی ملنے آں، او اگوں آنے کہ جناب اساں پچھوں آنے آں جناب منڈیاں وچوں، تے اساں کی ریٹ کوئی مناسب نہیں ہونے نے، تے پھر اساں کیا کرنا، اساں اپنا وی کوئی دال پانی چلانا ہونا۔ نال پتہ نہیں کل نے بندے آخنے کہ تبدیلی آئی، اس وجہ سے زیادہ مہنگی۔ سر، میں غیر سیاسی جا بندہ ہاں، تے سیاسی گل ماڑے کولوں نہ ہی کرو تو کوئی زیادہ بہتر ہوسی۔ نہیں، ویسے میں آنا نا کہ بندے آنے کہ تبدیلی آئی تے اس نی وجہ سوں ظاہر ہے مہنگائی زیادہ ہوئی گئی۔ تے ہن پچھنے آں ادریس بھائی کولوں کہ انہاں اتھے اچھی تے کیا محسوس کیتا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام، بہت شکریہ عتیق بھائی۔ تے منڈی ماشاءاللہ خوبصورت لگی ہوئی ہے، ہاں، بالکل۔ کیونکہ اساں پچھلے 2 سال تو اس نی کوریج کری رہے ہیں، پچھلے سال وی، اس نے پچھلے سال وی کیتی سی ہے۔ بالکل، بالکل۔ تے مہنگائی نی جتھے تک گل ہے، لائک ہر سال ہی ہے لوگ شکوہ کرنے کہ مہنگے ہوئی گئے، مہنگے ہوئی گئے۔ بالکل۔ کنا ہونا ہی ہے، انہاں تے ویسے ہی کوئی گل مولوی ہوراں چسکے لانے ہیں سارا سسٹم۔ تے اپنے اتھا اج جنوں جیڑی منڈی تکی ہے، اپنے لوگ کم ہی نظر آئے، زیادہ تر باہر نے سے۔ چکسواری نے، ادھر اپر کوٹلی نے، ادھر پاکستان کلر سیداں نے، اپنے لوگ بہت کم نظر آئے۔ شاید انہاں آپو گھروں، گھراں نے تھرو ہی بیچی اوڑے ہوئے، کیونکہ سسٹم ساڑا اس طرح دیہات نا ہے نا۔ ہاں، بالکل۔ تے اس طریقے نال اتھا فی الحال باہر نے جانور ہی ہے سارے۔ ہاں۔ ہاں جی، ناظرین، تساں ادیب بھائی نی، ادریس بھائی نی اساں گلاں سنتے ہیں، ہن اساں کامران بھائی موجود ہیں، انہاں کولوں بھی پچھنے آں کہ آیا انہاں اچھی تے کیسا محسوس کیتا۔ السلام علیکم۔ جی، اساں اتھے آئے ہاں منڈی وچ، تے جیسا کہ ہر سال بھی اتھے منڈی وچ کافی رش ہونا ہے، تے اس باری بھی اساں اتھے آئے ہاں تے کافی رش اور عوام بھی کافی اتھے آئی ہے، جانور بھی آئے ہوئے ہیں۔ تے باقی جناب انہاں انٹرویو کیندا ہے تے یہ دسنے ہیں کہ جانور کافی مہنگے ہیں۔ تے جیڑے وپاری حضرات ہیں، او بھی آنے کہ اساں کی بھی مہنگے جانور لبنے ہیں، تے اساں اتھے آنے تے جیڑے گھننے آلے نے، او بھی آنے جانور کافی مہنگے ہیں۔ تے باقی جناب، منڈی جیڑا نا، اس نے مناظر تے تساں کی دسنے پے نے، کافی اتھا جوش و خروش پایا جانا آ۔ تے باقی جناب عتیق صاحب ہن تساں کی دسن گے۔ ہاں جی ناظرین، ویڈیو تے کافی لمبی ہوئی گئی ہے اور کیونکہ تساں تکی سکنے اساں روڈ پر کھلتے ہوئے ہاں، تے اس وجہ سوں ہن اساں ویڈیو کی لاسٹ کرنے ہاں۔ تساں کی باقی نے جیڑے منظر ہے، او تساں کی دسے۔ تے انشاءاللہ تساں نی نیکسٹ ویڈیو چ ملاقات ہوسی، دعائیں ضرور یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔